ولدت بماطر سنة 54، نطقت بأمي، تلوت الكتاب وأنا رضيع، عايشت وحاورت ما حييت. في البدء كنت وما زلت ممثلا، عبرت المسرح المدرسي والجامعي والهاوي، أسست المسرح العضوي المحترف، ولد الفعل في حاجة التفكير والتأليف. عسى الجمال يبقى معنى الفن، والهناء يبقى معنى الوجود. Et mécanique. Vivez plus les articulations, les insectes, les ennemis, les êtres étranges qu'il y a en vous. Insistez sur une ou deux articulations, pas tous au même temps. Et électrique, peut-être pas tout le corps, des parties du corps, des éléments du corps. Et le sculptural, doucement, doucement. Je t'explique. C'est la séquence بعد عركتك. Je te dis la matière texte, la structure, et tu en fais après ce que tu voudrais. وانتم هوك تنبروا. بعد عرفت كل شيء. كيف لي التخلص؟ كيف لي التخلص من هذا الهاجس الذي سكن فكري؟ أنا لست سوى دودة ملونة ماصها عابر سبيل يبحث عن قوته. كفي عن هذا التشاؤم، انعتقي من نفسك، انسلخي عنها، ارحلي إلى دنيا جديدة واجعليها تسري في عروقك وشرايينك. أي كيف ومتى أتلبس بالطبيعة اللامحدودة، أعصر ثديها، أتمكن بها، أرتشف حليبها. أنا أشعر برغبة للمخاطرة بذاتي في هذا الوجود، ولن أعبأ باتجاه التاريخ. On va te voir متكي على مسرحة et tu te rappelles، خاطر احنا تفارقنا وقصينا ما عادش في التياترو. انت قاعد وحدك. Et à ce moment-là, on coupe et on passe à la séquence. La mémoire. La mémoire نتاع l'espace هذاك اللي يجرى فيه exactement. ما هو يسميه. نمشيو ونجيو انت ديما. ما هو يسميه المسعدي. يسميه المسعدي معبد النسيان. الله أكبر. طوب. والله أعلم. الله أكبر والله أعلم. لا لا يا أخي، يبدا ضاوي ولا طافي؟ لا ديما طافي بس. عليه عليه. النهار أمامي والليل، الليل ورائي. أنا السماء فوق رأسي والأمواج، الأمواج بين قدمي. أنا أسبح في نار الحياة، في نبضها المتدفق. النار أمامي والليل، الليل ورائي. أنا أسبح في نار الحياة، في نبضها المتدفق. العقل هو الفكر الذي يخلق كل شيء، يحافظ عليه. Oui, tu commences à être juste. يحصنه. مصوبة! العقل هو الفكر الذي يخلق كل شيء. اقعد، ارقد، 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 ارقد. Donne-moi envie de t'entendre. C'est de la pensée pure. يحافظ عليه، يحصنه. Tu souillante, vicieuse. La dynamique de la création, les mécanismes de la création, comment on crée. C'est mon dada, c'est mon obsession. Vous, vous avez Dieu dans la vie. Moi, je n'ai pas Dieu, mais j'ai le mouvement de la création. وتفطنت اللي الفعل هو الفاعل. C'est pour le moment, hein, c'est la petite vérité provisoire. Demain, ça serait un autre jour. Et donc une autre vérité. Parce que je garde le précepte d'Artaud, jamais, toujours, toujours, jamais. أبدا دائما دائما أبدا. ونشيخ فيها شيخة، راي شيخة، ما عندكش فكرة. كي يقول لك صباح الخير مش par mécanique habituelle، نقول لك ونتمنى لك بالحق الخير في الصباح. كي نسلم عليك مش نسلم عليك ولا باش نمشي نسلم على الاخر، نسلم عليك انت. Je reçois ta chaleur, le spectre chromatique, le spectre énergétique, calorifique, ton odeur, ton regard. Je te vis. J'ai appris à vivre pour mériter la mort, encore une fois. Donc, elle est bonne, la séquence. Tu lui diras, je m'en fiche. Je m'en fiche. L'actrice metteur en scène هي في الدنيا موجوده، خاطر احنا في l'esthétique نتاع المسرح التونسي راهو كان في l'esthétique réaliste, tu vois, or que هي تحب تخدم حاجه مختلفه على l'esthétique هذه. هو ما يمن كان بال esthétique هذيك، donc باش تقول له يا تخدم معايا هكا كيف ما نحب انا ونحب حاجه différente على اللي موجود، يا تفضل ما حاجتناش بالشيء اللي باش نقعدوا فيه القديم ونقعدوا نعاودوا ونكرتوا ونعاودوا ونكرتوا. En fin de compte هي الثوره باش تفركس على جديد، مش ثوره en plus وجديد جديد بالطبيعه l'esthétique باش تجيب مبادئ والقيم نتاعها، فهمتني؟ Donc باش تثور على منظومه كامله، هي مش على راجل، en fin de compte على عقليه. C'est ça. تحبوا تخرجوا تفضلوا. Merci. لا شيء يشدك للأرض، لن تترنح ولن تتداعى للسقوط، سترقص الإحساس بدقة وإتقان، لأنك ميت يرقص على ركح، ميت فيك جرح خفي منه ترتوي، وهو نبضك السري وحبل سرتك المقطوع، فيه قوتك ومنها تستلهم الجرأة. وإن كنت سقيما لا تمت قبل التداوي، كل خلل يرمي بك إلينا يكسر أنموذج الغياب الذي أصبحت، يجعل لحمك آمضا. الحاكم veut la permanence et moi je veux la transformation. L'artiste est par définition un agitateur, un homme. Tu sais que la science, la médecine sécurise. عندك مريض نداويك نلقى لك الدواء. L'art trouble les certitudes. C'est pour ça qu'à la vie, à la mort, il n'y a que la guerre entre nous et le pouvoir. ولليل يما ومني وإليكم وعليكم السلام.